الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، وخاتم النبيين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان فاسعوا الى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم ان كنتم تعلمون وقال رسول الله صلى الله عليه وسلم اول ما يحاسب به العبد يوم القيامه الصلاه وقال رسول الله صلى الله عليه وسلم مفتاح الجنه الصلاه

এটাই তোমাদের জন্য উত্তম যদি তোমরা বুঝো বা উপলব্ধি করো হযরতে রাসূল কারীম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম فرمایاছেন আউওয়ালুমা হাসাউ বিল আবদি ইয়াউমুল কিয়ামাতি সালাহ কিয়ামতের দিন সর্বপ্রথম হিসাব হইবে সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আরো মিফতাহুল জান্নাতিস সালাহ নামাজ হলো বেস্তে চাবি ইমাদিন শিক্ষাভাবে রাসূলুল্লাহ আলাইহিস সালাম অনায়েতের থেকে মধ্যে সেট করেছেন হয় রকম মা তাআল্লামাল কোরআন তোমাদের মধ্যে সর্ব উত্তম ওই ব্যক্তি যিনি কোরআন নাতি শিক্ষা করে এবং শিক্ষা দেয় আল্লাহ পাক রব্বুল আলামিন আমাদের সকল আমল করতে তৌফিক দান করুন আমিন ওয়া তাকদাওনা আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন الذي خلق الإنسان وكرم وعلمه من البان ما لم يعلم فسبحان الذي لا يحصى امتنانه باللسان ولا بالقلم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أحب البلاد إلى الله مساجدها وأبغض البلاد إلى الله أسواقها وقال رسول الله صلى الله عليه وسلم أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة أو كما قال النبي صلى الله عليه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اعوذ بالله من الشيطان الرجيم يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات، والمسلمين والمسلمات، وبارك على محمد وأزواجه وذريته. أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عن عثمان وأقضاهم علي رضي الله عنهم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعدكم لعلكم